اسلام علیکم دوستو، تسی ویکھدے پے اپنا دیس پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم خرل۔ سب تو پہلا تے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن دباؤ کہ میری ہر آن والی نویں ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو، تہاڈے واسطے جڑی ویڈیو اج لے کے آیا او ایک میرے بڑے پیارے دوست، میرے سبسکرائبر جناب رائے محمد زاہد صاحب سعودی عرب تو، بیسیکلی پنڈ دا نام فیصل آباد چک جمرے تو، انہاں نے ایک میرے بڑے پیارے دوست، بڑے تہاڈے بڑے پرانے سنگھی جناب ماہر کالے خان سیال جی، تسی شکل ہے ذرا کیمرے وچ ویکھ سکدے ہو، اے پرانی شکل تھی ویکھی وکھائی لگی، انہوں کے کولو یہ مجھ سی جناب چڑھائی سی، یہ آن لائن ساڈے خریدی ہے۔ مار سا ذرا بلی میں منہ ائیں کرو نا، ذرا ائیں منہ کہہ رہا وکھائیے، یہ کولو جی اے بلی میں انہوں نے پوری خریدی ہے جناب، یہ قیمت جی ہے مار صاحب ڈیسائڈ ہو گئی، سارا لین دین ہو گیا جناب۔ یہ دھد اِسی دسیا 16 لیٹر جی، تو الحمد للہ یہ 16 تو پلس کرتی پی ہے، یہ جناب رائے زاد حسین صاحب اور جڑے سعودی عرب تو نے، انہوں کے نصیبہ چوے، اللہ پاک انہوں کی زندگی برکتیں لے کے آئے، اپنا بہت سارا خیال رکھا جی، ملتے ہیں اگلی ویڈیو، اللہ نگہبان۔